امریکہ کے شہر ٹوکیو میں 17 سالہ لڑکے نے تین سیارے دریافت کر لیے۔ ساݙے پاکستان اچ 17 سال آلے چاہ نئیں بݨا سڳدے۔ چلو چاہ نہ بݨا سڳن ہا تاں کم از کم بندے بݨ کے تاں رہون ہا، 20، 22 سال دی عمر تک تاں ساݙے آلے بوکھلاں دا لم پکا نئیں تھیندا۔ بھراؤ، سیاݨے تے کنجوس بندے دیاں ݙو نشانیاں، پہلی نشانی کپڑے او پکے واشنگ ویئر they پہنسنے، ݙوجھی نشانی یاماہا کولوں صرف سی ڈی 70 ہوسس تے ہاسا اچ ہاں آلا جیب ہی کترا وݙا ہوسس تے ہاسا چپل ہی چائنا آلے پیسی۔ دوستو، اڄ دے خبرنامے دا سب توں کم the clip, ڳالھ تے توجہ۔ دوستو، اگر زندگی دے وچ کامیاب تھیوݨا نے تاں خود کوں کدی کسے توں گھٹ نہ سمجھائے۔ اللہ اور اللہ دے رسول توں بعد سارے مسلمان برابر ہن۔ ہر انسان دے ݙو بازو، ݙو لتاں، ݙو کن، ݙو اکھیاں، ݙو نک، سوری، ہک نک، ہک دماغ، ہک زبان، ہک دل۔ جیلے ہر شے ہک ہے تاں وت کیڑھا انسان اچ فرق رہ ڳیا؟ سارے برابر ہاں، فرق صرف ساݙے ناواں دا تے رنگاں دا، کہیں دا ناں شانی تے کہیں دا ناں مانی، کوئی چٹا پھٹک تے کوئی کالا زنڈ۔ بھراؤ، اڳے کوئی 500-700 اچ بندہ تنور لا گھندا، اڄ کل تنور ہی نکے کوٹھے جتنا خرچہ منگدا ہے۔ کل تنور لائے سے، 2000 دا تنور گھدا سے، 4000 دیاں اٹاں، 500 دی ریت، ہک مزدور، ٹوٹل ہݨ آپ کر گھنائے تے تنور لوائے تے اے خرچہ ہݨ ذہن اچ رکھائے۔ چاچا، اے الارم تاں لا ݙے۔ دوستو، لوک آہدے بھئی اڄ کل نوکریاں ہن کونا، پڑھائی دا فائدہ کونی، بندہ پڑھدا ہے، پڑھدا ہے، آخر نوکری دے ٹائم ڈگری ݙے کونی ݙیندا، پیسہ چل ویندے۔ بالکل رشوت عام ہے، اکثر نوجوان ڈگریاں ہتھ اچ آئی وتن، فائدہ نہیں پیا ملدا، پر ہک فائدہ ہے پڑھائی دا، الارم شلارم تاں بندہ آپ لا گھندے۔ اکا ان پڑھ تے جاہل بندہ تاں الارم ہی نہیں لا سڳدا، ان پڑھ تاں وت ہی کوں چل ویندے، شالا خدا ݙگا ان پڑھ نہ کرے۔ کل ہک ݙگے ان پڑھ کول پچھا، میں کہا ݙو تے ݙو کتنے تھیندن؟ آکھے پنج گوگیاں۔ اے زمیندار حضرات توں گزارش، ہݨ قطرہ کݨکاں تے پاݨی تھوڑا چھڑائے، موسم پئے خراب ݙسیندے نے تے اے نہ ہووے ہوا گھلے تے کݨک تہاݙی منجھلا پرتائی پئی ہووے۔ خاص خیال رکھائے، پاݨی تاں لوائے جیلے موسم ٹائٹ ہووے، فی الوقت تاں موسم خراب ہے، کݨک کوں پاݨی لاوݨا بے وقوفی ہے۔ تے وت ہی جیڑھیاں کݨکاں دے قد وݙے نے، اتوں کوں پاݨی نیڑے ہی نہ کھڑائے، مکھاں اکڑ ڈھا ڳیوں نے، سارا اُنہالا کݨکاں دے وچ آ ویسنے۔ دوستو، اپݨیاں تڑاواں شڑاواں چھک رکھو، اڳوں روزے آندے پئے نے تے وت اس لے پچھلے سال رت اے نہ آکھے میݙے معدے دا مسئلہ ہے۔ اس دفعہ ارادہ کرو سارے بھرا سارے روزے رکھساں، میݙی طرفوں ہک اعلان ہے، میݙے فیناں چوں جیڑھے فین اس دفعہ سارے روزے رکھے، میں اس کوں 1000 والا نوٹ انعام ہی ݙیساں تے نال انہاں ساراں دے فوٹو ݙوجھی عید والے ݙیہاڑے اپݨے اسے پیج تے اپلوڈ کریساں۔ ہݨ تساں اللہ کوں حاضر ناظر رکھ کے پہلی عید کوں میکوں ریکارڈ ݙیوݨے، ثواب گناہ ہر کہیں دا اپݨے، میں تے کہیں احسان نہیں چاڑھݨا، اے میݙی طرفوں ہک حوصلہ افزائی ہوسنے۔ بس کے کراں، تھوڑا ٻالاں کوں ٹھڳݨا پوندے، اڄ کل آلے ٻال انجے ہتھے کتھے آندن۔ بھراؤ، اڄ کل کوئی ایسا دور آ ڳئے، پیسے والا بندہ پروں دا ہی رشتہ دار ہووے تاں لوک آہدے جی او ساݙا اپݨا سکا ماما ہے، تے سکا پٹینر آوے نے، میں تہاݙا سکا ماما، کوئی میݙی امداد کرو، میں غریب ہاں، کوئی اس کوں کھنے نہیں۔ نہیں، اے حقیقت نے، مامے ہوندے اتی تائیں جتی تائیں جیندے ہون، مر ونڄن تاں ماما دیاں قبراں ہی کونی ڳول سڳدا۔ تساں آپ توں اندازہ لاؤ، ݙاݙے تہاݙے، تہاݙے پیو واسطے کتنا کجھ بݨایا ہوسی، اس دے باوجود اڄ تساں کݙاہیں ݙاݙے دی قبر تائیں نہ ٹر کے ڳئے ہوسو۔ دوستو، اڄ کل جیڑھے رشتہ داراں نال جتنا زیادہ ول ولیوا کریسو، اتنے زیادہ خراب تھیسو۔ کوشش کیتی کرو، اپݨے کم نال کم رکھا کرو۔ کوئی شے گوانڈی منگݨ وی آوے تے اے نہ آکھا کرو نہ ݙینے، اس کوں آکھا کرو لالا کونی۔ دوستو، پٹواری وی بڑی کوئی اوپری بلا ہے، اپݨے مقصد دی ڳالھ سمجھیندے نہیں تے مقصد دی نہ ہوندے، آہدے نہیں پئی سݨیندی۔ کل ہک کوں آکھا مکھاں الیکشن تے یکھے اعلان تھی ڳیا کہ تیݙی ڳالھ نہیں پئی سݨیندی۔ انہاں کوں سمجھاوݨ کݨ کم از کم ݙو بندے چاہیدن، ہک او جیڑھا تفصیل نال سمجھیندا راہوݨے تے ݙوجھا او جیڑھا اتوں چاٹاں مریندا راہوݨے۔ لالا کہ الیکشن دا اعلان تھی ڳئے۔ کیا آہدا پئیں لالا، نم سݨیندا پیا۔